السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا اصغر بٹ، تہاݙے واسطے یوٹیوب چینل لکھو بھائی ولاگ۔ بسم اللہ پڑھ کے اڄ دے ولاگ توں کریندے پئے سٹارٹ۔ ڈفرنٹ جگہ توں، ڈفرنٹ پلیس توں اڄ دے ولاگ توں سٹارٹ کریندے۔ میں آکھیا کیوں نہ اپݨے ویورز کوں اڄ ڈفرنٹ جگہ ݙکھاؤں۔ چیک کرو ویورز، صبح صبح the time ہے تے سورج اڄاں ہݨ نکلدا ودے۔ تقریباً 9، 9:30 دا سردیاں دی صبح ہے۔ سورج اڄاں ہݨ کجھ گرمی ݙیندا پئے، تپش ݙیندا پئے۔ تے اساں اے روڈ کولوں تھوڑا جیہاں ایں سائیڈ ہٹویں آئے کھڑے ہیں۔ اے چیک کرو، آٹو آیا کھڑے۔ تے اڄ ساکوں نا ٹکا ملے۔ اے سامݨے ݙیہدے پئے وے، اے ایں سائیڈ کولوں آوݨے۔ تے اساں انہاں دے ویٹ اچ کھڑے ہیں۔ تے بندے نے فون کیتا کہ 5، 10 منٹ تک تساں آ ونڄو، لیکن اساں آ ڳئے، حالی تک او کوئی نہیں آئے۔ لیکن انہاں دا جیڑھا سامان ہے نا، اے چیک کرو، سامان انہاں دا آیا پیا، سامان کوں چھت تے ٻدھیسوں۔ اتھاں وچ پیسنجر ٻہسن، سواریاں ٻہسن۔ تے جیڑھا بندہ ساݙے چینل تے نیو ہے، چینل کوں سبسکرائب کرے تے گھنٹی دے بٹن کوں دباوݨا نہ بھلے۔ فی الحال سامان کوں ٻدھ گھندے اتے تے ول اڳاں دی جیڑھی رائیڈ ہوسی، اوکوں انشاءاللہ اوکوں کنٹینیو ݙکھیسوں، ݙکھیندے ڄلسوں، ہر شے ݙکھیندے ڄلسوں۔ تے چیک کرو گݙی the front, ماشاءاللہ چیک کرو، لیول چیک کرو۔ Welcome back viewers. Check کرو، اے سامان تے اتھائیں پئے، اتے ٻدھیندا نہیں، لیکن ایکوں اتے ٻدھ ݙتے سے۔ تے میں آکھیا چلو جتنا دیر او نہیں آندے، اساں تھوڑا جیہا مسواک کر گھنوں، سنت نبوی کوں تھوڑا جیہا عمل پیرا تھی گھنوں۔ تے سویرے میں ٹوتھ برش کرݨا بھل ڳیا، پر میں آکھیا چلو مسواک کر گھنوں۔ مسواک میں رکھی ودا میں صحیح جگہ تے، اپݨے فرنٹ تے اتھاں مسواک اے رکھی ودا میں۔ تے سواریاں کوں فون کیتے تے او 2 منٹ دا کہن، ول انشاءاللہ روانہ تھیندے ہیں۔ پچھے والا تے جیڑھا نظام ہے تہاکوں ڄل کے لازمی ݙکھیسوں۔ Welcome back, check کرو۔ اتھاں ٻیٹھے رکشے جتھاں کھڑے ہیں، اوں جگہ تے آئے ٻیٹھے ہیں۔ سارا رکشہ، میں رکشے 'چ ٻیٹھا تے سواریاں لا آئے ہیں۔ ہݨ انشاءاللہ واپسی چیک کریں گے، اللہ خیر کرے، واپسی کوئی نظام بݨ ویسی، واپسی روانہ تھی۔ چیک کرو پچھے لائن ہے، سارے رکشے کھڑے۔ چیک کرو، رکشے نے، رکشے لاتے ہیں۔ چیک کرو۔